ڀري نشاڻي اصغر هاليپوٽو وچ ۾ موجود آهي. ڀري نشاڻي ۽ پهلوان واهه مقابلو جاري آهي ڪي ٽي اين ٽڪ ٽاڪر ۽ فريد شاهاڻي ڌوني جو مقابلو جاري. واهه واهه لياقت رسي وارن جا سٺن ملن کي انعام انور کي رجب کي هر قدر جو پهلوانن جو واهه واهه شاهاڻي ڪي ٽي اين ٻئي هڪڙي ٻئي کي تڪين تورين پيا. اهڙا ڪرايا ڪري هتي پهچن ٿا ۽ مل ٻائي مان چئي ٿو يار 200 300 روپيا 300 روپيا ليٽر تيل لڳو پيو مهانگائي جو دور آهي اهو قدر ڪرڻ توهان جو ڪم آهي مل پهلوان توهان جا رانديگر آهن مزو ڏسڻ اچو ٿا ٻارهين مهيني کان پوء ميلو ٿئي ٿو انعام ڏيو 50 سو ۾ يار ڇا ٿو ٿئي ماڻهو چانهه جو ڪوپ هوٽل تي ويهي ٿو پيو ڇڏي ٿو ۽ چانهه جو ڪوپ يار ڀلي چانهه شهر ۾ وڃي پيتو 100 روپيا ڪوپ آهي اهڙا شاهاڻي ڪيٽي نه هو به ٽاپ جو جوڙ آهي. ڌوني جو مقابلو جاري. پهلوان فريد شاهاڻي ۽ بالو ڪيٽي نه ڌوني جو مقابلو جاري. واهه واهه ڪيٽي نه پهلوان شاهاڻي ڌوني جو مقابلو جاري آهي. فريد شاهاڻي. مزو ٿيندو سڀاڻ. سڀاڻ به ملاکڙو انشاء الله تعاليٰ وڏي ڌام ڌوم سان سائين شالي شاهه جي ميلي جو پهلوان شاهاڻي ڪيٽيء نو ڌوني جو مقابلو جاري آهي. فريد شاهاڻي ۽ ڪيٽيء پهلوان والو خاصخيلي. واهه واهه وارو ٿو ڪري پهلوان وڙهي جاتو ڪيٽيء جو. هري ساڻي جا چاچا ڪيٽين پڇي ٿو ڌڻي جو مقابلو جاري بالو ڪيٽين هاڻي فريد ساڻي لاء شان جاري ڪري شان ۽ جلال ميدان تي هاڻي مقابلو جاري انور عالم ميدان تي واه واڙي ساڻي وڏا تنهنجي مرضي آئون ڪجهه به ڪونه چوندس. تنهنجي مرضي آهي. ڇو ٿا ڌڪ ڏيو ڀلا ڇا ٿو ملي ڌڪ ڏيڻ ۾ هاڻي هڪڙي ٻئي اچ سگريٽ اچ.